چھوٹی چھوٹی ڳالھ تے پنج پنج چھی چھی سال گزر ویندن، ہک ٻئے نال الیندے نئیں۔ جھیڑا، ݙکھ سکھ ختم، ہک ٻئے تے آوݨ ونڄݨ چھوڑ ݙیندن چھوٹی چھوٹی ڳالھیں تے۔ یاد رکھ، انسان پل بھر دا مسافر ہے۔ میݙا پیر فرید فرمیندے، لݙ ڳئے محرم راز دلیں دے، تے نال جنہاں دے رلاں، آپ ستے ونڄ رنگ محلاں، تے ساکوں چھوڑ کلہا۔ نہ کوئی حال پچھے نہ ݙیوے، تے نہ آس امید تسلا۔ غلام فرید ملسوں تݙاں، جݙاں میل ملیسی اللہ۔ انسان مسافر ہے، اپݨے دل کنوں اے نفرت دے بت ختم کرو۔ چھوٹی چھوٹی ڳالھیں تے ایں نہ کیتا کرو، سالاں سال ہک ٻئے نال رس ڳیا، ݙکھ سکھ ختم کر ݙتے۔ لوکیں دے غلطیاں معاف کرݨ سکھو، لوکیں دے غلطیاں معاف کرݨ سکھو۔ ساکوں اپݨی وݙی توں وݙی غلطی اللہ دے اڳوں چھوٹی لڳدے، ساکوں اللہ معاف کر ݙیسی، لیکن اللہ دی مخلوق دی چھوٹی توں چھوٹی غلطی ساکوں وݙی لڳدی ہے، تو اساں ایکوں کݙی معاف نہ کریسوں۔ انسان کیا ہے؟ پل بھر دا مسافر ہے۔ جیڑھے زندہ ہن، ہنیں دی قدر کرو، جیڑھے زندہ ہن، ہنیں دی قدر کرو۔ ونڄو قبرستان، میں کئی لوکیں کوں ݙٹھے، ونڄو قبرستان، قبر دی موری نال ٻیٹھن تے مردے نال الیندے ٻیٹھن۔ آ سارے دشمنیاں ختم کروں، ہک واری چا ولا ٻول چا، ہک واری چہرہ ݙکھا چا۔ لیکن قبرستان گہری خاموشی دے سوا کجھ کائنی۔ خاموشی ہی خاموشی ہے۔ میرے دوستو، جیڑھے زندہ ہن، ہنیں لوکیں دی قدر کرو۔ انسان کیا ہے؟ خاک دے وچ تھی خاک ویسوں، رہ ویسن قبراں دے ایرے۔ غلام فرید مرݨ دے بعد مک ویسن جھڳڑے جھیڑے۔ جنازے دی پہلی صف وچ کیا دشمن، کیا اپݨا، کیا پرایا، سارے پہلی صف وچ کھڑے ہوندن تے ہر کوئی افسوس کریندا کھڑا ہوندے۔ تے کݙے ڳیاں او ساریاں دشمنیاں، او کݙے ڳیاں دل دے نفرتاں، او کݙے ڳیاں سالاں سال ہک ٻئے نال نہ الاوݨ؟ سب شے ختم تھی ویندی ہے۔ انسان دا کوئی پتہ نہیں، کہیں ویلے وی اوندی زندگی دی شام تھی ونڄے۔ لوکیں کوں معاف کرݨ سکھو، جیڑھے زندہ ہن، ہنیں دی قدر کرو۔ دوستو، اپݨے دلیں اچ نفرت دے بت ختم کرو تے لوکیں دی غلطیاں معاف کرݨ سکھو۔